شہید وطن وشین بلوچ و ہانل ءِ کسہ۔ وشین ءَ ہانل سک باز دوست ات و ہانل ءَ ہم وشین ہمینچو دوست ات۔ چہ دوستی ءَ ہانل ءَ وشین ءِ نام مرید کتگ ات۔ جاہ نیویارک، 31 مئی 2021، دوشنبے ءِ شپ، ساہت 9 ءَ۔ ہانل وشین ءَ باز یات کنگ ءَ ات ءُ وشین سک بے چین ءُ بے قرار ات۔ انچو محسوس کنگ ءَ ات کہ کوہیں گمے ہانل ءِ سرا کپتگ۔ ہانل ءَ ہر وہد کہ وشین ءِ یات اتک، آئی ءَ وتی لوگ ءِ دریگ پچ کت ءُ مرگانی توار اشکت انت ءُ ہمے ساہت ءَ ہانل ءَ وتی موباہل زرت، پہ وشین ءَ میسج دیم دات کہ تو بیا مرید، منا بے تو وش نہ بیت، من نباں بے تو، تو بیا مرید۔ چو کہ ہانل سرپد نہ ات کہ وشین بولان مارواڑی کوہ ءَ گوں یزیدی لشکر ءَ جنگ ءِ دیم داشتگ ات ءُ ہمے جنگ ءَ وشین پہ وتی پلیں گلزمین، پہ وتی ماتیں وطن، پہ ڈیہہ ءَ وتی ہون ریتک ءُ شہید بوت۔ ہانل وشین ءِ میسجانی جواب ءَ وداریگ ات کہ ناگہ ءَ وشین چہ دروازگ ءَ اتک۔ ہانل ہبکہ ءُ حیران بوت۔ مرید تو؟ تو چون اتکے؟ تو کدی اتکگ ئے؟ مرید، من وابے گندگ ءَ آں یا تو حقیقت ءَ اتکگ ئے؟ وشین ءَ درائینت، اناں ہانل، تو واب نہ ئے، تو آگہ ئے۔ من حقیقت ءَ اتکگاں پر تو۔ تو چے گوشتہ زاناں من اتک نہ کناں پر تو؟ گوں بازیں گپ ءُ تراناں ہانل تہت ءِ سرا وپت ءُ وتی سر ماں وشین ءِ کونڈ ءِ سرا ایر کت ءُ گوشتی، مرید، تو منا یل مکن، مرو۔ تو ہمدا منی کرا بو۔ تو منی دیما بنند۔ من پہ تو قربان ءُ کولیگ باں۔ وشین ءِ دست ہانل ءِ سرا ات، گوں ہانل ءِ موداں دزموش ات۔ وشین ءَ بچکندت ءُ گوشت، ہانل تو نہ سمجھے۔ تو چیا نہ سمجھے؟ من ترا گوشتگ کہ من ادا اتک نہ کناں، من ادا نشت نہ کناں، بلے تو انگہ نہ سمجھے۔ ہانل، من لوٹیں تو گل ببو، وتی ہیال ءَ بکن، وتا بسنبال، پریشان مبو۔ گوں ہمے گپ ءُ تراناں ہانل واب کپت۔ وہدے کہ ہانل چہ واب ءَ پاد اتک، وشین واتر بوتگ ات۔ ہانل ءَ سک کہت ءُ بژن بوت کہ من پرچا واب کپتاں؟ مرید پرچا شت؟ ہمے ساہت ءَ ہانل ءَ وتی موباہل زرت ءُ پدا پہ وشین ءَ میسج دیم دات کہ مرید، تو چون وش اتکگ ات ئے؟ من سک گل بوتاں۔ تو دیر ءَ نشت ئے، گوں من گپ ءُ تران کت، منا باز وشی محسوس بوت۔ تو پرچا شت ئے؟ بلے ہانل ءِ میسج جواب نہ بوت، چیا کہ ہانل ءِ مرید شہید بوتگ ات۔ ہمے دراہیں گپ ءُ ہبر ہانل ءَ گوں وتی دزگوہار ءَ گوشت انت۔ دزگوہار ءَ گوشت کہ تو وشین سک باز یات کتگ۔ آ تئی ہیالانی تہا انت۔ آ ادا چون اتک کنت؟ آ ترا چہ سک دور انت۔ آ ادا اتک نہ کنت۔ بلے ہانل داں روچ ءِ مروچی یقین ءُ صدق انت کہ آئی ءِ مرید پہ آئی ءِ چارگ ءَ ءُ آئی گندگ ءَ اتکگ ات۔ ہانل ہمے گپ ءُ ہیالاں جیڑگ ءَ ات۔ چیزے روچ ءَ پد پنچ شنبے ءِ روچ ءَ ہانل ءَ سرپدی رست کہ آئی مرید پہ وطن دیوانگ ات۔ وشین ءَ بولان مارواڑ ءِ کوہ ءَ گوں لگوراں جنگ دات ءُ وتی ساہ دات۔ ماتیں گلزمین پہ وتی ڈیھ ءَ شہید بوتگ۔ وشین گلزمین ءِ عاشق ات۔ ہانل پہ وشین دیوانگ ات۔ چوناہا وشین ءَ ہانل سک باز دوست ات، بلے چہ ہانل ءَ ساری وشین پہ وتن سالونک بوت۔ عاشق ءِ گلزمین، شہید وشین بلوچ نمیران انت۔